مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ میاں استمانی بینک ءَ پاکستان ءِ واستہ 10 سالہ کنٹری پارٹنرشپ فریم ورک ءِ تہا 20 ارب ڈالر دئیگ ءِ وعدہ ءَ ستا کرزیں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ورلڈ بینک ءِ نیمگ ءَ چہ رسوکیں زر چکانی غذائیت، وانگ ءُ زانگ، صاف توانائی، ماحولیات، دیمروئی ءُ نجی سرمایہ کاری ہوار شش ہاسیں پڑاں توجہ دئیگ ءِ واستہ کمک کاں۔ زانگ بہ بیت کہ میاں استمانی بینک ءَ پاکستان ءِ واستہ 10 سالہ کنٹری پارٹنرشپ فریم ورک ءِ منظوری داتگ۔ اے 10 سالہ فریم ورک ءِ تہا عالمی بینک پاکستان ءَ کلیں وڑا 40 ارب ڈالر فراہم کاں۔ بنشون ءِ ردا اے پروگرام ءِ تہا 1 کروڑ 20 لکھ ورناہاں معیاری وانگ ءُ زانگ، 5 کروڑ مردماں جان سلامتی ءِ آسراتی دئیگ بیت۔ سی پی ایف ءَ 6 کروڑ مردماں صاف آپ ءُ صفائی ءِ آسراتی فراہم کنگ ہواریں۔ ہار ءُ دگہ آفات ءُ خطرات ءِ ٹہینگ ءِ واستہ اہداف مقرر کنگ بوتگ۔ آئی ءَ چہ 7 کروڑ ءَ چہ گیش مردم فائدگ چست کناں۔ 10 سالہ کنٹری پارٹنرشپ فریم ورک ءِ منظوری ءِ واستہ 24 ءَ چہ 19 ڈائریکٹرزاں پاکستان ءِ حق ءَ ووٹ داتگ۔ وش نیوز، اسلام آباد۔